السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم ربنا فلك الحمد ولك الشكر. اللهم فصل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن الأنعام حمولة وفرشا. كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں واجہ و بیل و برات و براہندگاں، مہروان و غمواریں مات و گہار و چک و اولاد۔ پیسری آیت شما دیست، وهو الذي أنشأ جنات، اللہ ذاتیں کہ پیداگ و جوڑ کرتا قسما قسمیں، وڑ وڑیں، تہر تہریں باغ بکل، مزنیں درچ، کسانیں درچ، ہنچیں کہ ردانت و برز رونت، ہنچیں کہ زمین سرا ایر انت، ہنچیں کہ پرایاں کاپر بندے و کاپرے سرا بند، ہنچیں کہ گوں دگہ درچیا لچان و برزا روان انت۔ اے کشارانی حال۔ نوں چہ وتی مخلوق ءَ دگہ قسمے۔ ومن الانعام۔ اللہ ءِ جوڑ کرتگیں دلوت و حیواناتانی تہا ہم پہ شما رزق و روزی ہست، عبرت ءِ سامان ہست، پنت و نصیحت گرگ ءِ موقع و فرصت ہست۔ یعنی چہ ہمے دلوت و حیواناتاں کہ اشانا اللہ ءَ پیدا کرتا، جانے داتگ انتی، ساہے داتگ انتی، توانے داتگ انتی، بود و کمالے داتگ انتی، جذبہ و واہگے داتگ انتی و پدا اے تمام تمام گرہن بستا و تئی انسان ءِ دست ءَ دات۔ اے بہارگاہانی موسم ءَ اے تل و ڈن و گیابان و شیپ و کوران تک اے رمگ یلہ انت۔ اشکن انت پاچنانی بولارگ۔ کور انت۔ اے بز ءِ رندا، آ گتاچ ءِ رندا، اشی پشتا، آئی پشتا، ہمے پیما گورانڈو، ہمے پیما پاچن۔ اینو خوشیں وتی دل ءِ تہا کہ من وتی شہوت ءَ وتی نفسانی خواہش ءَ پورہ کناں، بلے اے بیچارگیں حیوان، تئی اے مستی و تئی اے دریپگ و تئی اے بولارگ و تئی اے کیرتگ، اے تمام کیت پہ انسان ءَ یک رزق و روزی جوڑ کن۔ ہمے پس کہ زیت، اشی گوشت، اشی پوست، اشی پوٹ، حتی کہ اے حیواناتانی ہما چیزے کہ پلیتی چہ آیانی جان ءَ در کئے، ہمے ہم پہ انسان ءَ یک دردے وا۔ دہکانکار وقتی کہ وتی زمین ءَ چہ ہمے کد و چہ ہمے سماتان بارت و وتی مچ و ڈگاران دنت۔ کجا آ و کجا اے حکومتی جوڑ کرتگیں کاد و سمات۔ تمام پہ انسان۔ پمیشا فرمان کہ پہ شما جوڑ کرتا چہ انعام، چہ حیوانات، دو قسم حیوانات۔ لہتے حمولتاً، ہنچیں کہ تئی انسان بڈا وتی کوپگ زوری۔ ماشاءاللہ، اے جونگیں لیڑا، اے کنگ گردنیں مہری، اے مزن کوہانیں تئی ڈاچی و اے دگہ ہشتر، اے چوٹ کوہانیں کاریگر، اے ٹل و صاف و سلئیں اسپ، اے دراج گوشیں اولاک، اے تمام حمولہ، تئی بارا بڈ۔ بارا بڈ کننت، ہنچیں جاہاں ترا برنت کہ تو پہ آسانی شت نہ کنے، تئی بارا ہم بڈ کننت، تئی جندا ہم وتی کوپگا ننداریننت۔ یک ہشترے کم از کم 10 مردم ءِ اندازہ وزن و زوری مان۔ میار نہ کن، عیب نہ کن، بجوکینے، اوشتاتہ بیچارگ، بجپے، کونڈان کپی، بلڈی۔ تاں تو لڈتا، لڈگا یے ہچ نہ گوشی، لڈت برابر کو گونی جنے نوں پاد کے۔ اے حمولہ ءَ، تئی بار بڈے چست کن۔ و فرشاً، و دگہ لہتے ہنچیں ہستن کہ از زمین سرایا، زمین دیمایا۔ و پہ تو فرش ساز و سامان جوڑ کن۔ اے شر شریں چیرگیج چہ پس و حیواناتانی مودان و چہ ہمشانی پژمان کہ ما شما جوڑ کنیں۔ مرچاں و مہلوک گنوک بوتہ، کسر اے چیزانی سود نہیں، بلے حقیقت اے مئے شمئے اللہ داتگیں فضل کہ چہ ہمشاں مردماں پہ وتا چیرگیج و پوشاک و گورا کنگی و چیرگیجگی و بردیگی، اے درا چیز چہ ہمشاں جوڑ بوتگ۔ آدگہ حیوانات کہ تئی بارا بڈ کنن، آیانا اے پیمیں چیز بازیں نی۔ البتہ ہشترے پژمکی بی مختصریں، برے برے کہ سک باز بی، چہ آئی ہم پیشندگان مردماں بندیک رستہ، بارگوکیں بندیکے جوڑ کرتہ و پہ شالا شرتریں، یعنی بندیک ہما بوتہ ہشترے پشم، کہ ہشترے کوہان موہان و کش و گوران بوتگ، سکیں نرمکیں و وشکیں پشمے۔ حمولة و فرشا۔ نوں چے کنگی انت ترا او انسان، اے خدا ترا جوڑ کرت و داتا؟ کلوا مما رزقکم اللہ۔ اللہ ءِ داتگیں رزق و روزیاں بورے۔ انچو کہ پیسری آیتا وت کہ کلوا وآتوا حقه یوم حصاده ولا تسرفوا۔ ریچگ ءِ تہا وتا دور مدے، رہت و ریچ مکنیت، اسراف مکنیت، اودا فرمان کن، ادا فرمان کن، کلوا مما رزقکم اللہ ولا تتبعوا خطوات الشیطان۔ شیطان ءِ رند پدا و گامگیج و رفتار مرویت گوں۔ شیطان ءِ گامگیج انت یکے اسراف ایں، رہت و ریچ ایں۔ بر بریچ و در و دور دے۔ اے پہ مکنے، اے شیطان ءِ راہ ایں۔ ہمے حیوانات و رزق و روزی ءَ را پہ شرک و کفری مقصداں استعمال کنگ شیطان ءِ راہ ایں۔ ہمے فصل ءَ را و کشار ءَ را پہ وتی بغیر اللہ پہ ہر کس کہ گواہی بہ بی، بتی بو، زیارتی بو، ہر کسی کہ بو، پرائی ناما چہ کشار بو یا دلوت یکے نام گپت، اے تمام شرک ایں۔ ولا تتبعوا خطوات الشیطان۔ شیطان ءِ رند پدا مکپے۔ درا خدائی مال ایں، بورے تو بدے۔ مال اللہ ءِ گی، وت ہم بورے تو اللہ ءِ بندے آناں بدے تو اللہ ءِ شکر گزار ببے۔ اللہ داتا چہ اللہ ءِ ہمے داتگیں داداں چہ اللہ ءَ گیشتر بزورے۔ و ہما کسے کہ اللہ ءِ راہ ءَ وتی مال ءَ داں، خرچ کن، اللہ تعالی آئی مال ءَ دنیا ءِ تہا ہم گیش کن و آخرت ءَ آرا ہما چیز ءَ دنت کہ آئی کیفیت و آئی حالت و حیثیت ءَ باز گیش بوت۔ شیطان ءِ رند پدا و پیروی ءَ پرچہ مکنے؟ فرمان کن، پمشا کہ انہ لکم عدو مبین۔ اے شیطان پہ شما یک سرظاہریں دشمنے۔ ہما دشمن انت کہ کوکار کنت و گوشی، من تئی دشمنوں۔ گڑا تو چہ کجا آرا وتی دوست لیکے؟ چون تو اندازہ جنے کہ اے تئی دوست بوت کن؟ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ گوں ہمے دانکا مرچیں دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے آخرت ءِ توشگ بات انت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔